اے سندھ دی سرزمین توں ٹپدے ہوئے مسلمان دا قافلہ ویندا پیا۔ اس جگہ دے رہݨ والے ہندو راجواں دے جڑے ڈاکو ہن، انہاں مسلماناں دے قافلے لٹ ڳئے۔ انہاں وچ ہک مسلمان بیٹی بھی ہے، عورتاں بھی ہن، مسلمان بیٹی خط لکھے۔ خط مسلماناں دے بادشاہ دی طرف کیا لکھے سی کہ تہاݙے اندر اگر کوئی دم خم ہووے، غیرت باقی ہووے، تو تہاݙی مسلمان بیٹی فلاں جگہ قید ہے۔ کوئی قیدی رہا تھی کے ویندا پیا ہے۔ اس نے چھپا کے خط کوں ݙے چھوڑے، ہاں جی، مہربانی کریں، جس وقت اتھوں رہا تھی کے ویسیں، اے خط مسلماناں دے بادشاہ تک ضرور پہنچا۔ خط جس وقت پہنچا نا، محمد بن قاسم دی عمر 17 سال۔ سݨو 17 سال والو، سݨو 17 سال والو، محمد بن قاسم دی عمر 17 سال۔ اڄ رات ڄݨے دی شادی تھئی، ہک رات گھر گزاری سی، فوج دے وچ سپہ سالار ہے، شادی دی خاطر گھر واپس آئے، بھئی شادی تھیوݨی ہے، چھٹی گھن کے آئے۔ جلے اتھاں شادی تھئی، رات گزری، ݙوجھی وار خط پہنچ ڳئے۔ بادشاہ نے سݙا تے محمد بن قاسم کوں آہدے، فوج ہی کوئی نہیں، خط ہی آیا پئے۔ تے ایں خط کوں اٹھا کے پڑھ چا تے اڳوں جیویں تیݙا دل آکھے۔ محمد بن قاسم 17 سال دی عمر وچ جس وقت او خط پڑھے تے ڄݨے کوں صبر نہیں تھیا۔ اتھاں نکلے خط اٹھا کے۔ مسلماناں دا لڳدا ہئی وݙا میلہ، جیندے وچ نیزے بازی دا مقابلہ ہوندے تے بادشاہاں دے پتر آندے۔ مقابلہ تھیندا پئے تے محمد بن قاسم 17 سال دا جوان ہی آ ڳئے۔ انہاں آکھیا، کوئی نواں جوان ایں دفعہ کھیݙ اچ آ ڳئے تے کھیݙ اچ ݙاڈھا تکڑا ہے، سارے کوں شکست ݙے ݙتی۔ سارے ہر ڳئے۔ محمد بن قاسم کوں جلے چاتے نا مونڈھیاں دے اتے، تے محمد بن قاسم نے آکھیا، اے کھیݙ انعام دی خاطر نم لڑا، اپݨے نام تے شہرت دی خاطر نم لڑا۔ اڄ اڳے کݙاہیں وی ݙٹھا میں کوئی تھاں، میں تلوار دا ماہر بھی ہاں تے ہر شے دا ماہر ہاں، میں سپہ سالار ہاں فوج دا۔ تہاݙے کول آوݨ دا مقصد ہے مسلمان بھیݨ دا خط سݨاوݨا ہے۔ او ہزاراں دا مجمع کھڑا ہے تے محمد بن قاسم اتھائیں کھڑے ہو کے خط پڑھے۔ تے سݨݨ والے کیا آہدن، 4000 بندے اٹھی کھڑے تھئے، انہاں آکھیا اساں حاضر۔ اے فوجی کوئی نہ ہن، تلوار ڄاݨدے ہن، میدان دے ماہر ہن۔ 4000 بندہ اٹھی کھڑا تھئے، فوجاں کوئی نہیں تاں اساں تاں حاضر کھڑے۔ ہاں جی ڄلو، محمد بن قاسم 4000 بندے کوں اتھاؤں گھن کے ٹرا جو ہے، ڄݨا ہر سلطنت تے ہر راجے کوں لتڑیندا ہویا، سندھ کوں فتح کریندا ہویا، انہاں مسلماناں بھیݨاں کوں چھڑا کے ڄݨا رکا کوئی نہیں۔ سندھ توں پار ٹپدے ہوئے تلے ملتان تک محمد بن قاسم آ کے اسلام دا پرچم لہرایا۔